بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ریڈیو پاکستان تربت توار میڈیم میں 584 کلو ہرٹز سلام آگوش متران کن گئے شرمند گوشدارو کام یہ ریڈیو پاکستان تربت توار انت مراگش برمش شنگو تالان انت و برمش جارچے ان قدیر واحد و یہ پروگرام پروڈیوسر جلیل احمد انت میگوما تکنیکی کمکار انت کمک کنگا انت خالد میاں و خالد سہیل بلوچ گما نگران انجینئر نصرت اللہ ان تو سرجمی پروگرام آنی نگرانی حمید شاکر بلوچ گن ماشمرہ حال بھی دیں کہ مروچی مارچ ماہ 4 تاریخیں 2025 سال ہیں اور مروچی من 4 گوشت 5 تاریخیں مرچی مارچ ماہ مروچی 5 تاریخیں 2025 سال ہیں اور اسلامی ماہ رمضان المبارک کے مروچی 4 تاریخ 4/2 چلو ششیجری بوتگان شرمندہ میں گوشوں میں ہمرداری داں سے بجا یک جا بر جمانی تے اور شما ہم گومن جوڑت کود کنے وہ دی قیمتی واحد بھی دیت قیمتی وحدہ بزور تو مارا واحد بھی دیت بزامن ٹیلیفون نمبر 08541 سر شما ہم گوان کود کنے شما ٹیلیفون کود کنے شما گوما وتی شاہدیں گپو گالا ہم آوار کود کنے اگر شما ہمارا موبائل کولوہ کنگ لوٹے گڑوتی موبائل نوشت جاہ برویت وتی نام جاگے نام کسانے دکھے یہ پد وتی اما دوریندانگ وتی سرپدیئیں گا وتی گوہریں گا پگالا راہی بکنت 0 سے 1 8 1 1 افت 4 6 5 سرا 0318117465 سرا نمکائیں دیوان بنداتا بنداتی رنگ دروشما چندیں گوہریں گا پگالانی نیمگا سیدنا عبداللہ بن عمر رضی اللہ عنہما گوشت کے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم درائن تک کہ اسلام بنیاد 5 چیزانی سرا اوشتا تک اول گواہی دیگ کہ عبید چا اللہ دیگا کس مالکو خدا بند نائنت او بے شک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ راست رسولند او نماز وانگ زکاة دیگ او حج کنگ و رمضان روچگانی دارگ امام مسلمہ روچگ چا حجا برستر گوشتگ یک مردم یا جسکت کے حج و رمضان روچگ ابن عمر رضی اللہ عنہ گوشت انا رمضان روچا گو حج منچا واجہ نبیا ہمیں پیمائش کتگ گوشند کے حاسن ہجبر حراب نبیت آیا مدام وتی زنگ برباد کنند ہمیں پیما انسان ہم کس برباد نہ کند آیا وتی پیگرو گوں دیگرا امیتانی بندگ حراب کنند بلدیں زانتکاریں شیواریں مردم دنیا ہا مٹو بدل کنگے بے صوبیں جہدانی تہا مانڑند او سرپدیں مردم وطارا بدل کنند او گو ایمینیو آشکامیا زندہ گوازینند زہرگرگو کانود ہر دویں سکیں سرپدینند نزورام پادمال کنند او تمردانی دیما جوکند اگاں یکے لوگا کے روے گڑاوتی چھمانی انانا بے او وحدے کے چا اودا درکائے وتی زبانا وتی گرپتا بکن کہ آ لوگ عزت و راز و زیر دال ہر دویں پاہازگ ببند مردانم یہ درست رجان کتند رجانکار وداری بلوچن گوشن کے منی سرجمے بلوچ راج وشیانی سارتن ساہگانی منگیرہ باتت او اچ وڑے گمو گرٹی او چلام مگنداتت شربدارا گوشن کے یک اللہ نیکی بندے نادرہ بوت گڑا آئیے مات آئیے چارگاہت آئیے چکا کے ای حبر ہیش کت گڑا ماتے
वशत की अपादत को वतारा अंचुश डड्डी कुत गुशे इशिया हेच नादराही नेस्त आयवती माते दस्तु पीशानिक चोक्के तंत ओ अंचुश जाहिर कुत के आहेच नादरा नहिंत आवती माते देमा निश तो माते हाल पुरसी कुत दा यक वाहदे आये मात चाहिए लोग दरत कुशुत नेक मर्द चा वती अम दर्द दिल से आइया गंदलानी सरा कपित्तो चाहो उशु सारा रोत वादे के ओश कैत चोक्को मर्दुम आइये जुस्त कनन के तो परचा वतारा चोश दिल से आइया दौर दातगत गुड़ा हमें नेक मर्दा दर्राइंद के चुक्के हर चीज आहो उपारगा माते दिल टप्पीक बीत पमिश्का मन न लूटित के मनी मात चुशे करियाबा बिकपित बुतकंत अर्ची के तो लूटित तई माते दस्त नरस्त पत्तो बिकंत भले बावर बिकन अर्ची के तई माते ग्वरा बुत द्रुस पत्तरा नजरी को तगंत वादी के माँ दुनियाए वजदिली अंगार बिबे गुड़ा मारा वती माँ तो पेत याद नयायंत भले अंचुश के मुश्किल या कपते गुड़ंचा द्रुस्तम पेसर हमें माँ तो पित याद कायंत वती माँ तो पिते हैलदारिया बिकनित ही हमा द्रचकंत किचा हुंडा लंग वजग बुतंत गुड़ा पदा केशक न बंत ओशानी हिजमता बिकनित ओ चरेशा दुआयानी बरा यकजा बिकनित ओ बेवरतिश मात तहारे राहानी रुजनाई कंदीनेंत ओ पित गुरगिंदो रक्कीनूकिंत गुरंबाजेंत गुजदारी एक पिरबंदी पदकाएंगो शुमाले फालकने रेडियो पाकिस्तान तुरबत तवार मीडियम वे 584 किलोहर्ट्ज सरा मागू शुमत्रान कन गए शरफदाराम शो हमारे याल भी दियत के में तवार रेडियो शुमे हद्दो हबीलन छोनंत मरचा शुमे कुलो में से सकम तरत गंत नजाना परची भले मजोहत कने कि शुमे कुलो कुजा न कुजा वड़िया दीवाने ब्राह जोड़ कनक बंद ओ अगम ब्याहंत मारा सर बेबंत मेजोहद बरजाहंत के शुमे कुलो हम दीवाने ब्राह जोड़ कनक बेबंते शरफदाराम नजाना रेडियो तवार शुमे हद्दा साफ सल्लाह इंतिया के हिन्ना आहनी आलो हवाला शुमा मारा अल्लम या दायत मकाएं गुशंत के बेवसानी हक के ग्वांक दोए जहानानी रहमत रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम बरकती ज़ात पा ज़ेर दस्त निज़ूर बेवसानी वास्ता हक के वांकत परचे के आइया आहाना आहानी हकदा तो चागिर्द तहा जिंदग बुअगे आसराती दात आहानी हक्काना दुहमिय सरा फर्जो दुहमिय फर्जो जिम्मेवारी दर्जा दात ताके आहानी हयाल दारगा गो आहानी दिले तहा हिचवड़े गुरूर तकब्बुर वदी मबित बेवसानी टक कुटुम के हर दौरा मौजूद बुतगंत व हस्तंत आहानी सरा यक जना इंसाफी बुअगायंत चराहानी तहा दुरसाची गेश बज्जक तिरें टक गुलामानियत परचे के गुलामी रस्म दो चक्वाहने जमानगा बुआना पेरागत हरबानी तहा आहानी बज्जगु मजलूम बुअगे यक सवबेशत के आहाना वतारा हिच तमन बिजं कबीला नेस्तत के आहानी कुमक को पुष्ट पनाहिया बेकंत पमिश्का कसी के कसिए गुलाम बुत्तगत गुड़ाम हम आइए नामा बुत्तगत ओ आइए वाजहारा आइए सरा हर वड़े होगम हल्लाइन को सजा दिए गे इख्तियार बुत्तग हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आहानी पल्ला मर्जी कुत आहानी हक मुकर्रर कुतंत आहाना ओ आहानी वाजहानी बरोबरा और तो उश्तारेंत नबुवत जार जनगा चे पेसर हम आयक अंचे मनग नामही बिजम वायदे ये तहा होर बुत के आइए मुराद व मकसद जेर दस्त निजोरो बेवसानी कुमक को मदद कनगत
نبوت رسگرند آیا آہانا ہمنچو حقدات کے آچا ظالمانی ظلم زورا کیا رکھیں تنت او رکھے تنت او واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سارتیں ساہگا پناہش زورت پمشکا اسلام قبول کنوکانی تہا اے ٹھکے مردمانی مزن باہر ہور بوت و ہوار بوت واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم گراں ہم مہر دوستی و مہربانی و ہمدردی کت ہرچی وطوارت آہانا وارینت و ہرچی کے وط پوشت آہانا پوشائنت و مردمانا ہمیں وڑ کنگے سرا زور دات چراہانی زور و قوتا چگیش آہانا کار مگیرت آہانی سرا ظلم و زورا کی مکنت واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم امی تعلیمانی سوابا نہ تہنا آہانا سرداری ہم رست بلکہ آہانا ملکانی بادشاہی ہم رست پدا واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انچیں گام گیج زورت کے آہستہ آہستہ غلامانی تعداد ہلا زبوان بت دگے بزگو بے وسین ٹک کی جنینانیت کہ مدام ظلم و زورا کی آماچت ایگا چا کس چیر نیت کہ عربانی رسم و دود مطابقہ ہر یک جنینی کے مرد مرد تا آ مرد جنین آئیے سیاد و وارثانی ملکیت جوڑ بوت ہر یک جنینی کے مرد مرد تا آ مرد جنین آئیے سیاد و وارثانی ملکیت جوڑ بوت آئیارا وطارا ہیچ حق نیستت پمشکا آہانی دلا ہر چی کے لوٹت گرایا ہما وڑے ناروائیں سلوک خود بلے وحدی کے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم آرا نبوت رسد تا آیا مات جنک کو جنین حیثیت تا آہانی بستار برز بلند کت و گوشت کے ماتے پادانی چیرا جنتنت جنک کے پتے جائیداد تہا بہر جنک کے پتے جائیداد تہا بہر حقدارند او جنین مرد وارثند جنو زامانا گوتی مرضی و منشاہ نکاح کنگے اجازتند او جنک کانی رودینو کو پرورش کنوک او جنتا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کرا بند او پدا حکم دات کے زندے درست سے پڑا گراہاں شریں سلوک کنگ بیویت اوچھا اللہ پاکا ترسگ بیویت بیوسو زیر دستانی اما ٹھکی چورہانیت کے عربانی وطما وتے جنگ جڑے آسرا چورہ بوتگے تنت آدور زمانگا عربانی تہا کسانی چکانا جائیدادانی تہا بار دیا گے رسم و دود نیستت پمشکا آہانا پتانی میرا سے تہا ہچ وڑے باہر نہ رسد گراہاں رحمدلی و ہمدردی جذبہ آہانی دلانی تہا نیستت بلے میں پاکی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم گواہاں شریں سلوک کنگے حکم دات و گوشت کے چورہانی رو دینوگ قیامت روچا گوں من انچو نزدیک بند انچو کے شہادت لنکو گوں آئیے کشے لنکو کے نزدیکن قرآن پاک تہا اللہ تعالیٰ گوشت کے چورہانا آہانی وراثت مالا بدیت و آہانی شر مالا گو حراب مالا مٹو بدل مکنت و آہانی مالا وتی مالانی تہا اور مکنت و ماورت بلکہ آہانی مالا امانت صورتا وتی کرا ایر بکنے تاکہ یا بالغی عمرہ سر ببند تو ہی ملکت و جائیدادانی خدا بند کے آ سیر و آباد و مگیمند آ چورہانی مالانی چار و گزار کنگ حاطرہ بدلا بزا معاوضہ مگرند تاریخ شاہدن کے انو ہم واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تعلیم و سر و سوجانی برکتا بعض اسلامی ملکانی تہا چا چورا و ہیروائی بزا رفائی ادارہ ہستن کے مدام آہانی کمک کو مدد تا کنند
ہمیں پیما واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم غریب مسکین محتاج بے وس مصیبت آماچیں مردمانی ہم کمک کو مدد کنگے ہوگمدا تو گورا ہم مہربانی و ہمدردی کنگے تلقین کوت دوئیں جہانانی رحمت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نزور و زیر دست و بے وس و بزگانا ہنچیں حقدات کے چراہانی سوبا آہانا نتہنا ما دنیا آسراتیں زندگوازینگ گے اما محرست بلکہ آہانا برز بلندیں بستار ہم رسد گوشدار ایک پیر بندے پدا کائیں شمیں ٹیلفون شمیں کلو شمیں میسیج آنی نیمگا ریڈیو پاکستان تربت توار میڈیم میں 584 کلو ہرٹز سرا ماگو شما تران کنگا ہم بڑھدر ہم لاتے نو کے بزن لیٹسٹ میسیج انت یوٹیوب ہے which it is not an English word, it is an Italian word, novella. بانک نامے نے گشگائیں منظانہ نویلہ مانا چاہیے انگریزیہ گشگائیں ہمارا گوشت دار گائیں کہ بلوچی پروگرام برمش ماں سوشل میڈیا ہا گوشت داشتا it is not an English word, it is an Italian word, novella. نوویلا مانا ہم نزانگا ہم برلتی 2000 کے گوشدار کے لکزار وار منتوار او یکرند پدا بی بانک EG6DR نوشتے ہیں یک مایچ پیسر یک دلی داتگی او کندگائنت ناکو ورسب دشتی ہے یک دیوانیا ٹاک دیے گئن اور شمع مسکین گوشگائن کے بعض جوان یک مایچ پیسر گوشتگی بعض جوان پیشی ترانگاں پرری نگائے اگاں ای ہنزک کے سرجم حق سے ظاہر بوتینا او ایزن کے سرجم حق ظاہر بوتینا ورچی بوتگا مرچی منا تو کام ہم گتا ای ہنزک کے سرجم حق سے ظاہر بوتینا او گوڑا برہدار تر بوتگا تو جیو ماحول اوٹنگ کے ہنزکانی سرجم حق ظاہر و پدر بھی بیتے بلکہ نہ بیتے گوڑا مارا معیار پھر نہ بیتے میں بازیں سوشل میڈیا ہے کلو ہستن کہ مارا یاد کنند او دائم شریں جوانی رنگانی گما او بعض شریں حیالاں وتی درنگازن بلے بازیں کلو پچ بھوگانی انت دا منی کر رہا نو نزانہ وجہ سبب چیئیں کہ پچ بوگانے ہر میں جوہد بر جاہاں کہ کنٹینٹ پچ بنتے ہیں گوڑا دیوانہ اوار کنک بنتے ہیں گوشت کے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم غیر مسلم زاندکارانی نگاہاں چونب تک بزاں نمبر یک کامیاب ترین پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم چا دورس سے پیغمبر و مذہبی ہستیاں کامیاب ترین پیغمبریں مقالہ نگار انسائکلوپیڈیا برٹانیکا آگوشت کے کامیاب ترین پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے. نمبر 2 شرفداری مزن بالاد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اخلاق اماہت کے یک شرفداریں عربی بودکند آیا امیر و غریب یک وڑا عزت کت آیارا وتی مکر گورے مردمانی باز حیال گورت رو برکتی زاندکار مرکز ڈاڑ گوشت. نمبر سے مستریں اصلاح کار وجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ار وحدہ کے گوں ہر کسا ملاقات کرنے کے واسطہ تیارت آئیے دل پراہی اور سیر چمی و سخاوت حد نیستت آ ہر وحدہ قوم گہتری فکراہت آئیا قوم واسطہ شرطری مثال پیش کت آئیے تب تہا برز گندی و تکبر نام نیستت حتیٰ کہ آئیا صحابیانا ہما چا حدہ گیش رسمی حدب و حزتہ مکن کت ڈاکٹر گیلیوڈیا گوشیتے. امید آبا نمبر 4 سرا دنیا شرطریں استاد اوشی کے دین
اسلام راشون حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم زند مردمانہ بے حساب قیمتیں سبق وانی نت آئیے عرب استارو آئیے زند ارتک و پہنات یک شرط ترین سبق کے پا دنیا ہا بلے انچو کے گندوں کے چم فکر کنو کن دماغ و مارو کن دل مبت بزاں از بحر نبوت مصنفہ مہاتما سیتا دہاری گوشت. نمبر 5 شرفدار تیریں ہستی کئی بتا یقیناً دور نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم زند باروا نوشتہ کنو کانی یک دراجیں لڑے کہ آئیے حلاس بوک یک نبوو کے ناممکنے گپے بلے اسی تہا جاگا کنگ شرپ و حزت گپے از محمد مصنفہ پروفیسر مارگیولیس چا درستہ راست تیرے زند اسی تہا ہیچ شک کو شبہ نیستیں اسی تہا ہیچ شک کو شبہ نیست کہ درست انصاف کنوک و فتح کنوک بزاں فاتحانی تہا ہیچ چوشیں مردم نیست کے آئیے زند احوال چا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم زند احوالا زیاد راست و پوشائگان مبت عذابہ لوجی فار محمد صلی اللہ علیہ وسلم انڈو دی قرآن مصنفہ جان ڈیون پورٹ گوشت. نمبر اب تہا خدائے مخلوق تعلیم دیوک خدائے مخلوق تعلیم دیوک من محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تعلیم شرری سرا گم فکر و سساہ ونت کہ آیا پا خدائے مخلوق حزمت و اصلاح داتک منی حیالا اگاں یک غیر مسلم یا غیر مسلم ہم اسلام ہدایتانی سرا عمل بکن تا آباز دیم روی کت کن منی حیالا انو کی زمانگا چاگرد اصلاح شرطر وڑو پیم ہمیشن کہ اسلام تعلیم جاری و عام کنک بے بند. جرمنی نام دار پروفیسر ہو گوشت. نمبر 8 بزا مزن شان اصلاح کار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہما مزن شان اصلاح کاراں یکیت کہ آیا امتانی تپاکی واسطہ مزنی حزمت تے کتک پر آئیے پہرا تہنا ہمیں گبس سند کہ آیا وکشی انسانا نور حق کے نیمگا ہدایت دات و آہانی زندارا تپاکیم پرہیزگاریں او اصلاح پسندیں زندے جوڑ کو تو آہانی دیم روی و ادب داری راہ در پچ کو تن تو بہمانگیے گا پیشن کہ ای ٹھوں ہنکار تہنا یک مردم یکت روسی فلاسفر کاؤنٹ ٹالسٹائی گوشت. نمبر 9 سرا برز اخلاق پاک معلم منی عادتند کے من دنیا ہے مذہبانی باروا وانا من اسلام ہم ونتگ اسلام راہشون و برز اخلاق پاکن تعلیم داتگ آیا مردمانہ راستی راہ پیش داشت و بروبری تعلیم دات من قرآن مجید رجانک بزن ترجمہ ہم ونتگ اسی تہا تہنا پا مسلمانانا بلکہ درسانی واسطہ پائدگ مندیں گپو ہدایت است. مہاتما گاندھی وشت اندازہ بکا مہاتما گاندھی چیوشے کہ منی عادتن کہ من دنیا مذہبانی باروا وانا من اسلام ہم ونتگ اسلام راہشون و برز اخلاق پاکن تعلیم داتگ آیا مردمانہ راستی راہ پیش داشتو بروبری تعلیم دات من قرآن مجید رجانگ ترجمہ ہم ونتگ اسی تہا نہ تہنا پا مسلمانہ بلکہ درستانی واسطہ پائدگ مندے گپو ہدایت است. مہاتما گاندھی گوشت. و 10 نمبرہ انوگی مصیبت و جنجالانی رکھے نوگ انوگی انسانانی جنجال و مصیبتانی رکھگے ہمیں یکی صورتند کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ای دنیا ہے راہشون جوڑ بھی بیت. جارج برنارڈ شاہ گوشت. بزاں 11 سرا ہم ہستیں بلے واحد ہم دیما جنزانیں شما ہم بور بوانت گوڑا ما نلوٹیں کی شما بور بیت یک پر بندی ریم گروہیں پتہ کہیں گو شما لے حوال کریں. جی میں گو ایک ٹیلیفون جوڑے تھا. جی السلام علیکم. جی وعلیکم السلام.
جی جنید نور شاهی تمپی چه شاهی تمپا وشت که جی بگوش چی گوشک لوٹے جی ماشاءاللہ بعض وش کرتے نظر اور بعض پروگرام وش سنبھر کر شروع کو ڈولدار بلے اللہ پاک تعالی سلطان چون سلامت لکھا وش لکھا جی جی آمین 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 جی زندگی وشوتی میں پیشے کے درجے کہ میں واجہ سنت طرز طریقہ بالکل ماں کہتے کہ مسلمان ماں وتی واجہ طرز طریقہ نظر اور یہ زبطگاں کافرانی دور طریقہ اور دور مازبطگاں آن بچا کہتے کہ آن زندگی میں واجہ ہمارے سنتانی سے کہتے کہ عمل اما کا نگاہن کہ آن زندگی چو وش سکوری بزگائیں ماں رب چار کہتے کہ ماں اچھو گاؤں پریشان گاؤں رنجان تو کا پرچا ماوتی واجہ سنتا پورا نہ کرنا ماوتی واجہ ہم شاید دانکان سر عمل نہ کرنا بالکل اگر ما عمل بکنا میں زندگی وش سکونی گزی جی جی وہاں انشاء لوٹ کے اللہ پاک ہم فرضاں اور روچہ نماز صدقہ کو راتانی تو کا ما اگر بگنتی میں زندگی وش وجدلی گزی جی بالکل راست کو شاہ کی گمامرداری کرنے کے گون دیوانہ باہر زور گے لکزار وار منت وار انشاءاللہ کے زندگ بندوار گندگ بے ہمیں دیوانے تو کا وحد پاس ہمتی گوڑی سیمسرا سربوت تک چھونگ وزگاں شمع رمضان جی جنید نور شاہی تمپیے گما احوال بوگات بلے جنید نور شاہی تمپیے ٹیلیفون ہم سے سجتا بود امید ہے کہ منی وہارو کم گوشدار اگر رمضان ہم پوشی گوزگائیں نما لوٹیں چھ شما چھ چمدا چھ اجازت انشاءاللہ کہ شما میسج نیت کن دے شما مسکین میسج یت کہ گوشی توار بود کن صاف ہیں شرن بلے من بانا نشتگا کمو گیج گیج کھنگائیں گیج گیجی مانے جی بود کا گیج گیجی مانے بلے تی کولو دے گے نیت کا دوروچ مراگش ویڈنسڈے ہے کہ میں نہیں مانتا بتا سلامت بات ہے گوامی گپاں لوٹی اجازت دیے کہ گوشداروں کی 299 گوشی ہو کے منزان چھ ہو کے بتا گنا بتا بلے بزاں اللہ کا زاروار محنت وار اللہ گنج رحمتانے باہوٹ بات ہے